آن وقت فیلم های تو به عقلانه می شود که تو به عقل باشی. من فکر میکنم که من دشمن ندارم. کاملا اندیشه نادرست است. با یک محیدین مظفر نمی شود کینای جهانی ساخته. من هیچ کسی یگان و گردن نمیخوام، لیکن بیماری نمیرسد. سلام میگم با کلی تماشابینان عزیز تلویزیون آزیا. این است برنامه راز وابستگی دارد با مصاحبه و در این برنامه ما دعوت میکنیم نفرانی که در هر گونه سمت کار، در هر گونه سمت کار یعنی که موفق شدن ما دعوت میکنیم و پرسان میشیم آیدی کار این نفران. مهمان نوبتی برنامه راز یکی از کارگردان های موفق که علاقه فیلم های نفر را همگان علاقه دیدند، بیرون از تاجیکستان علاقه نمایش از فیلم های نفر، کارگردان موفق محیدین مظفر. ما شما را خوش آمدید میگم به برنامه راز. درود. اما تا موفقیت راه طولانی است. من فکر میکنم که حالا به موفقیت نرسیدیم، شاید آغاز شده باشد، اما کاش که به همان روزها رسیم که موفق باشیم. موفق بودن ما این است که پس هر گاهی که یگان کارگردان سینما رو ما موفق میگوییم، همان روزی که سینمای تاجیک نه تنها در داخل تاجیکستان بلکه در تمام دنیا مشهور می شود، اون وقت می شود درست کلمه موفقیت. شخصا برای من هم خیلی. محیدین مظفر کارگردان تئاتر و سینما، سناریونویس، هنرپیشه 24 اپریل سال 1987 در شهر کنیبادام در اویله کارگر به دنیا آمده است. سال 2009 دانشکده صنعتی به نام میرزا ترسونزاده را با دیپلم اعلا ختم کرده است. فعالیت ایجادیش را چون هنرپیشه تئاتر در تئاتر دولتی درامای موسیقی به نام تحفه فاضلای شهر کنیبادام آغاز کرده است. محیدین مظفر اویله‌دار، صاحب 3 فرزند. گروه کاری شما در مدت فعالیت خود 11 فیلم را به نمار گرفتند، یعنی از سال 2015 تا امروز، یعنی که هر سال 2 یا اینکه 3 فیلم به نمار میگیرد. گفته میتواند که کدام از فیلم هایی که تو امروز به نمار گرفتید یک از فیلم های از لحاظ کسبی و هم از لحاظ قبول بینندگان موفق ترین فیلم شما بود؟ از نگاه کسبی فیلم تنگنا بالاتر می ایستد، برای آنکه مؤلفی آن هم استاد ساربان هستند و هم بختیار کریموف و همچنین آمادگی هایی برای گرفته ما برای این فیلم جدی بود. خودی ژانر فیلم هم ما رو به یک وادار ساخته بود که هر یک کادر نسبت هر یک اپیزود فیلم جدی تر باشه و این فیلم از این نگاه فیلم فستیوالی هم هست. برای همین به اندیشه من از نگاه کسبی شاید فیلم تنگنا از دیگر فیلم ها نسبتا فرق کند. شما از چی بسیار میترسید؟ این سوال را بار اول به من شما دادید. من از آن میترسم که مبادا انرژی و پتانسیل ایجادی من صرف نشود. من از آن میترسم که آرزو و آمال و نقشه و نیت هایی که در دل دارم بسیار میخواهم که به پایه سینمای تاجیک خدمت کنم، همین آرزو عملی نشود. سلامت باشید. شما در یک برآمد خود میگویید که فیلم های ما به سطح آن نرسیده است که در کینوستودیوی روس به نمایش گذاشته شود. باید چیکار کردن لازم است به فکر شما همچون کارگردان جوان که در دیگر دولت ها فیلم های تاجیک را تماشابینان تماشا کنند؟ باید کار کرد.
бояд омӯхт, бояд назарияи касби худа дақиқ аз худ кард, бояд филмҳои хуб гирифт то замоне ки якум дониши мо ҳар як нафаре ки дар майдони навор кор мекунад аз коргардон оғоз карда то масалан продюсеру, директору, ҳунарманду, наворбардору то оддитарин коргари ҳамин майдони навор якум шахсияти худаш ва касбияти худаш ба авҷи аъло ба дараҷаи дар кори нарасад, кори хуб сохта намешавад. Якум чиз яъне худсозӣ. Баъдан он вақт филмҳои ту ба ақлона мешавад ки ту ба ақл бошӣ. Он вақт наворбардора кадрҳош зебо мешавад ки наворбардор зебобин шавад. яъне вай аввал дар зеҳнаш дида тавонад ҳамон зебогӣ, он вақт вай метавонад дуруст чароғ монад, дуруст навор гирад. он вақт синамои мо ҷаҳонӣ мешавад ки шахсияти мо ҷаҳонӣ шавад. он вақт синамои мо ба мардум рафта мерасад, ба дарди мардум мехӯрад, ба торҳои эҳсоси мардум нохун мезанад ки мо ҳамон дардҳомона худамон шинохта тавонем. барои ҳаминам барои ҷаҳонӣ шудани синамои тоҷик барои миллати мо шахсиятҳои сатҳи байналмилалӣ намерасад. ҳам дар масалан шахсияте ки ҳам дар инсонӣ шахсият бошад, ҳам дар касбият шахсият бошад. хуб, дар муддати 5 соли фаъолияти худи киностудияи Сухтсинамо дар худи шумо чӣ иваз шуд? 5 сол буд ва имрӯз аллакай 5 сол, аллакай 6 сол мешавад ба наздики. чиро иваз кардед дар худатон? хеле зиёд буд воқеаҳо дар ин 5 сол. кадом хислатҳоро иваз кардед? дар 5 сол мисли он ки кӯдак таваллуд мешаваду 5 сола мешавад, оҳиста оҳиста мо роҳгардиро ёд гирифта истодаем. оҳиста оҳиста мо роҳгарда, мо фикр мекунам ки ба по хестем, яъне мо акнун роҳ гашта метавонем. муассисаи давлати Сухтсинамо 2015-2020 дар остонаи хайрбоди соли 2020 бояд хайр гӯем ба ҳамаи он корҳое ки тӯли 5 сол кардем. яъне бояд аз ин пас як давраи нав шурӯъ шавад. аз ин пас нави Сухтсинамо. бале, аз ин пас бояд қадамҳо дигар гуна гузошта шавад дар ҳамаи самтҳои филмсозию филмфурӯшӣ. кадом вақт бисёр ғамгин мешавед? ҳамон вақт ғамгин мешавам ки ҳамнафасу ҳамақидаи худама пайдо намекунам ва танҳоям. ҳамон вақт ғамгин мешавам ки нест нафаре ки дилатро аз сидқи дил холӣ кунӣ ва туя фаҳмад ва дар натиҷаи ин суҳбату ин фаҳмиш як кори эҷодие пайдо шавад. ба ки бисёр дарди дил мегӯед шумо? ба чанд нафар азизоне ки ҳаст, хеле каманд ҳастанд. оила? мутаассифона ман ботини эҷодима бо оила тақсим намекунам. дар оила аллакай шумо дигар одам, дар синамо дигар одам? бале. ташкил кардани киностудияи Сухтсинамо ин пеш аз ҳама боварӣ бо Осими Орифпур ва Дилошуб буд. ин суханҳои шумо аст. лекин имрӯз агар нигоҳ кунем, дар аҳли гурӯҳи шумо Дилошуб ва Осими Орифпур нестанд, аз дур рафтанд. чӣ сабаб? бале, на танҳо инҳо, боз чандин нафароне буданд ки ҳастанд. медонед, чӣ хеле ки ҳама чиз тағйир меёбад, одамҳо ҳам фикрҳошон тағйир меёбад. ин ягон чизи масалан нодире нест ки гӯем ки ин як навигарӣ. ин
چیزی عادی است. مثلا عقیده تو با عقیده اون درست نمی آید و اونها می روند. این چیزی معمولی است و تو باید روی، تو باید کار ایجادی کنی، تو باید پیش خودت مقصدی که موندی باید از پی اجرای اون مقصد ها باشی و هر کسی که تو رو از باطن میفهمند با تو میشود. این جدا شدن چند نفر ها معنی اون ندارد که اینش نادرست است و اینش درست است و اینش ناحق است. این چیز ندارد، همه حقیقت خودش دارد. مثلا دو تا ایجادکار خوب میتوند که یک جای باشد بهترین کار کند، اما میتوند که هر دوشم در علاهیده جدا شده بازم کارهای خودش نکنند. مهمش این که اینها بین هم جور باشند. اگر که ناجور باشند، در کجایی که جور هستند باید در همون جا باشند. خب با دشمنای خود چگونه مناسبت میکنید شما؟ من فکر میکنم که هستن، البته در هر یک نفر دشمن دارد. شاید اما من فکر میکنم که من دشمن ندارم. درست. برای آنکه من اگر که کسی برای دشمن داند او برای خودش است، اگر که کسی برای مرا دوست داند او برای خودش است. یعنی من این گونه عقیده را از ذهنم گرفته پرتافتگی هستم که من دشمن دارم، از پشت من یک نفر یک چیز میگوید، من کوشش میکنم که همه را دوست دارم و حس میکنم که کسی دوست نیست، نزدیک نباشم اما دشمن اعلان نکنم برای خودم. هر چیزی که شما درباره من میگویید شما درباره خودتان میگویید. هر چیزی که من درباره شما میگویم من درباره خودم میگویم. شعار زندگی من همین است. یعنی من دشمن ندارم. شاید که من مثلا دوستی نکنم اما دشمنی نخواهم کرد و من اندیشه دارم که من دشمن ندارم. و اگر که یک چیز ما دانیم و برای خود ما درک کنیم خوشبختیم. این همانه هست که خداوند بزرگ است. باید دل را بزرگ کرد و همه چیز را به او سپرد. سلامت باشید. برای محیدین مظفر چگونه انسان‌ها همچون انسان‌های خوب حساب می‌شوند؟ یعنی که شما چگونه انسان‌ها را همچون انسان‌های همه انسان‌ها خوب هستند در روی زمین. کدام خصلت‌ها را داشته باشد اینو در نظر دارید؟ جوانمرد بودن. جوانمردی همین است که تو از پشت او هیچگاه کارت نمیزنی. سبب در فیلم مربی یعنی که наставник نقش اساسی را گرفتن سیدمراد давлатов در چی بود؟ آیا برای رکلام کارهای سیدمراد давлатов یا اینکه برای خرج فیلم را به عهده گرفتن سیدمراد давлатов؟ خوب، بسیار سوال نقص. فیلم наставник نام کاریش بود، امروز ادین میلیون یکی از میلیون است. واقعا هم این لایحه هست که بنده 3 سال بالای سناریش کار کردم و عاقبت این فیلم از جانب مؤسسه دولتی ساخت سینما با همکاری مرکزی پرودوسری فوتورا ماگنوم روسیه به نوار گرفته شد. میدونید به کشور ما این شب و روز به جوانای ما به مردم ما نمیرسند نمونه آدمان موفق. نمونه آدمان موفق به مثلا همین خیلی یک نامش شنوی، نه، به مثل اون که تو فهمی که همین ابرزی همین شخصیت چگونه است، همین آدم چگونه به همین موفقیت رسید. عموما کدام خصوصیت و خصلت و خاصیت همین آدم فرق کنند همین آدم از دیگران. همین گونه فیلمی موتیواسیونی نمیرسد به جمعیت ما. نه تنها فیلم، همین گونه شخصیت هایی که درون و باطنشون روی راست شده دهند.
نمیرسد. این تجربه تمام دنیا است. سرکرده از امریکا. در امریکا میدونید چقدر فیلم های هست که معرفگری شخصیتاشون است. استیو جابز دیگه هستید؟ بله. استیو جابز دیگه هستید و مثلا مرسدس بنز و ده ها نفر دیگر که شخصیت های اونها فیلم شده است. برای چی باید شخصیت های ملتی من فیلم نشود؟ برای چی ما اندیشه میکنیم که اون خودش رکلام میکند؟ کاملا اندیشه نادرست است. من وقتی که این پیشنهاد استاد سید مراد دولتов دادم، اون کس گفتن که حالا با من این چیز لازم نیست. یعنی که پیشنهاد از شما بود؟ بله. من گفتم لازم است. این زندگی که شما دارید نمونه عبرت است که از یک کوهستان، از یک کوه، از بین چارکوی درخت که هر صبح با خر به هیزمچینی می رفتید و مقصد زندگیتان فقط جمع کردن هیزم بود در کودکی و خانتان گرسنه نماند و گاوتان بی علف نماند و خانتان بی علف نماند بودو. لیکن همین یک کودکی که در کوهستان بی یگان شرایط زندگی میکند چگونه توانست که اندیشش در سطح بین المللی خودش شناسد و مردم باید شناسد و در همه جایی که میبراید اون تاجیک است. شاید برای سید مراد دولتov، شاید برای اون کس در ذهنشان شاید خودشون رکلام کردن باشد، اما در ذهن منی کارگردان هدف فیلم ساختن من این است که باید تجربه و عذاب ها و کدام فکر کلید بود برای وای که وای اینگونه شخصیت شد. انا همون فکر من باید در فیلم گویم که در تالار نشستگی آدم فکرش عوض شود. هست سید مراد دولتov در این فیلم، هست محیدین مظفر. شاید فکرهای اینها با همدیگر موافق نباشند. شاید فکرهای سید مراد دولتov برای خودش نام ساختن باشد. شاید. اما منی فیلم سازه که این فیلم ساختم، اندیشه من دیگر است. اندیشه من این است که این آدم کدام راه استفاده کرد که موفق شد همون نمونهش، همون گویت ریسپتش که مردم تماشابین من، ملت من همون چیزا فهمن و از خواب وقتی که میخیزن در اندیشه استعمالگری نباشن و استحصالگر باشن. برابر نمایشش کی میشه؟ فیلم ادین نمیلیون نخست نمایش این فیلم ماه مارت سال 2021 در تمام کینوتئاترهای روسیه، قزاقستان، قرقیزستان، ازبکستان، اوکراین و تاجیکستان در نظر است. Решай эту задачу. И ты станешь тем, кем должен стать. Фильм Мухиддина Музафара «Один на миллион». Придет время. چقدر مصرف شد بودجه فیلم؟ بودجه فیلم من پورا نمیدونم، نه تنها گفتن نمیتونم بلکه گفت این چیزایی هست که پرودیوسر میدوند. این چیزایی تخمینا شاید $500,000. $500,000 بله، شاید زیادتر هم باشد. شاید که بهترین برای آن که این با هنرمندان کسبی در سطح بین المللی هم روسیه، هم قزاقستان، هم قرقیزستان کار کردند و همچنین در این مملکت ها فیلم ثبت کردیم. این فیلم درباره این فیلم صحبت علایده است. این فیلم واقعا هم یک تجربه خوبی جهانی بود برای گروه ایجادی ما که ذهنهای ما را باز کرد. سلامت باشید. تماشاگران عزیز، شما تماشا دارید برنامه راز. این از تلویزیون آزیا و مهمون نوبتی ما یکی از کارگردان‌های موفق محیدین مظفر هستند. بار دیگر ما شما را خوش آمدید میگیم. سلامت باشید. خب سوال نوبتی، شما با فرشته روبرو شدید چی میگید؟ بازم میگویم که
کمک کن که من توانم اندیشه هایم را روی اکران، روی صحنه تئاتر آورده. کمک طلب میکنید. بله. آرزوی اساسی شما چی است؟ آرزو خیلی زیاد است، ولی اگر آرزوی اساسی گویم با پایه جهانی شدن سینمای ملی خدمت کردم. یعنی که سینمای ملی را هر چقدر بالا برداشتن. شما از سالی که کینوستودیوی سوخت سینما رو کشودید، شما میگید که ما باید یک فیلمی تاریخی پیشنهاد کنیم. یکی از آنها فیلم درباره تیمور ملیک. ولی تا حال علاقه 6 سال میشد که شما این فیلم رو به نوار نگرفتید. چرا؟ میدونید فیلم نوار گرفتن یک مسئله هست، اما اون فیلم در سطح خوب ساختن دیگر مسئله است. برای آن که فیلم های تاریخی ساخته شوند خیلی هنرمندان و کارگران خوب باید به وجود بیایند. در تجربه مثلا 6 سالی کاری نشان داد که من نمیخواهم مثلا خلاصه براری کنم نسبتی مثلا بچه ها، نشان داد که جوان ها البته میفهمیم اونا هم زندگی دارن، ولی میدونید بیماری گرفتار شدن در کار به بیماری. مثلا نواربرداری باید بیمار باشد، نواربردار که وی نوابسته از پول و درآمدی که اون چیز میدهد باید اول وی همون کار ناز یاد گیرد. باید وی خوب، من معذرت میخوام اما هستن نواربرداری که 20 سال باز نواربرداری میکنن، یگان فرق نمیکند از نفری که 1 سال باز نواربرداری میکنن. یعنی جنون، جنونیت لازم است برای روزهای فیلم های تاریخی گرفتن. مثلا صدها بیمار آدمای دیوانه لازم است که دیوانه باشد یک تاش به مثلا عادی‌ترین کسب ریکویزیتری مثلا در کینو همین چیزها جواب میده و یک بیمار لازم که ریکویزیت‌های جمع کند، مسئولیت حس کند. یک مثلا بچه‌ها هستن که مونتاژ یاد گرفتن میخواهم، میگن یکی میبینی که پگاه دیگه کارم کرده شده است، نوار به دلش کشو، یکی میبینی تیز جهانی شده میخواد، حالا هیچ یاد نگرفته، الکه و گابزنیش دیگر خیلی میشه. یعنی این کووکی من هیچ کسی یگان و گردن نمیخوام، لیکن بیماری نمیرسد. یک نفر یک گویی که من اول همین یاد گرفتن میخوام، اول همین یادگیر، بیا یک خوب یادگیر برامان کسبیت، با همین کسب شد همین تو ناز یادگیری پول میشود. نه همین گونه متخصص نمیرسد، همین گونه دیوانه ها نمیرسد. با یک محیدین مظفر نمیشود کینای جهانی ساخته. یک پرودیوسری دیوانه لازم است که پرودیوسری فهمد دیوانه باشد. یک نواربردار، یک چراغ نورپرداز، یک صدا بردار، یک صدا گذار، مارکتولوگ، یعنی دیوانه ها لازم است. دیوانه ها به این معنی هست، دیوانه کاری خود، دیوانه به این معنی هست که بله باور کند به پگاه که امروز که درآمد نیست پگاه می شود و باور کند به باطن های یکدیگر. این میدونید گپ گفتن آسان است، هر گپ میگوییم، لیکن همون دیوانوار کردن و نشان دادن و به یک جای رسیدن، من گفتن نمیتونم که امروز یگان نفر متخصص ما هست که از جمله من که ما در سطح جهانی کار کردیم، ولی نرسیدیم به اون روز. فیلم تاریخی گرفتن آسان نیست. فیلم تاریخی گرفتن از نوشتن سناریو و جمع کردن مواد علمی آن
تا به عمل آوردن دکوراسیون آن و لباس آن دیزاینری دیوانه لازم است، ساختمانچی دیوانه لازم است، دکوراتور دیوانه لازم است و غیره ها و یک نفر بازم بالای این دیوانه ها و در کار است که دیوانه ای که پول میدهد باشد و دیوانه و فهمد که و هم دیوانه کینو باشد، یعنی نفر پول میدهد هم باید دیوانه باشد. نوشا با این چی میگی شما؟ تا جایی که آگهی داریم فیلم های ستاره های سری تنور قسمت شاعرکی سال 1959 و رستم سهراب 1971 با فیلم دیگر فیلمی بریس کیمیاگرف من با دختری بخوردم تا حال تماشابین خود را گم نکردن که این فیلم ها علاقه تقریبا خیلی هم سالهای زیاد هستند. اونها در زمان شوروی ساخته شدند، اونها با خراجات بزرگ ساخته شدند. در زمان شوروی سیستم عجایب وجود داشت که کارگردان میگفت که به من 40 دانه اسب لازم است، مثلا 1000 نفر و 10 میلیون دلار برای من این چیزا و از بالا سپارش میشد که به این 40 دانه اسب لازم است، از بالا سپارش میشد که به سرداری کلخاز یا از اسب پروری سپارش داده شود که 40 دانه اسب اینه تامین کند. به وی کارگاهی تمام جمهوری سپارش داده شود که هر گاهی که راه بستن لازم است اینها گویند راه بندن. با این از مسکو 500 تن مثلا چوب و فلان آورده شود سپارش. یعنی همه این ریسورس ها همه این چیزا کار میکرد. برادر عزیز امروز برای ما یک تا خانه لازم شد رفته التماس کردن اکا جان همین خانه تون ما گرفته استه محلش می التماس نیه نگوید اکو همین ماشینتون هم ما همین یک تا کادر به فرار محلش می من کارم از برومده میرد خیلی محلش میگود یکم صحنه سیانگو کنیم دویم صحنه و ماشین نیست. یعنی همه کارا باید خود ما اجرا کنیم. اون زمان این خیلی نبود. اون زمان از بالا سپارش میشد همه قشرهای چیزایی که مثلا راه کارمندی بده اسب چوب ساختمان برق همه سپارش تصور میکنه سپارشی بالایی بود که برای ساخته شدن فیلم ستاره های سنتروری من چیزا همش باید همینجا بیاد. از مسکو یک پویزد مخصوص برای و چوب می آورد که و چوب نکوبد از بازار برکت رفته نصیحه به التماس کرده با گشته آورده نتیحت بعد فهمیده؟ یعنی برای ساخته شدن فیلم برای ساخته شدن این گونه چیزا همین گونه دست ها در کار است که گدایی نکنه. باید 100 نفر دیگر مثل محیدین مظفر اگر فکر کنند واقعا هم باور دارم که فیلم های تاجیکستان باز هم رشد میکنند. ای کاش. در حیات برای شما از همه زیاد چی لازم است؟ مهر و محبت و برای من آرامی لازم است. نقص فکر کنم در کلفه لازم است که من هیچ کارهای تشکیلی فکر نکنم و فقط کارهای ایجادی فکر کنم. نصیحتی خوبه که شما از یگان شخصیت گرفتید چی بود؟ من همین گونه عادت دارم که اون نفرانی که احترام میکنم کلام سال هستند و من به یک جای رسیدن همیشه میگویم که به من نصیحت کنید. من بسیار نصیحت شنیدم یکی از آنها، اما امروزه چیزی که من در ذهنم هست همین حالا که وقتی پرسیدید خب همین چیزی هست که من جواب ندادم. من خودم تمام جواب نمیدم. نه من جواب میدم. نصیحتی که من شنیدم و از بین این نصیحت ها یکیش رو امروز انتخاب میکنم برای برنامه شما این است که هیچگاه دل شکسته نشده باید کار کنم. باید برای ساخته شدن عملی شدن همون عرضه ها هیچگاه دست نکشم. به خودم باور کنم.
برای شما فرق ندارد من یعنی که مانع باشتم حرکت میکنید که از مانع گذارید؟ مانع فقط در ذهن من هست، دیگر مانع در دنیا برای من وجود ندارد. ما یک بخش دیگر داریم، ما برای شما پیشنهاد میکنیم یک چند عکسایی که از دنیای مجازی شما پیدا کردیم. شما این عکس میتونید یک جمله دو جمله بیان کنید که این عکس در کجا بود، چگونه بود. و یکی از عکس‌های شما که خیلی هم شاخدار است این عکس است. این عکسی بهترین است. این عکسی است که من این واخوری رو آرزو میکردم. نمیدونم ماهی کدام ماه بود، فوریه بود، ما برای دیدن میدان نواری همین فیلم ادین نمیلیون آمادگی داشتیم. من رفتم مسکو و در همین ما برای انتخاب هنرمندانی که فیلم باید نقشه داشتیم چند هنرمندای ما باید انتخاب میکردم. یکیش این سرگئی بیزرکوف بود. اما از بس که در این فیلم یک نقشه که مثلا کلان باشد و بزرگ باشد و مردم روز باشد این گونه نقش نبود، نقش های لحظوی بودند. برای همین نخواستیم که ما برای نقش لحظوی پس از واخوردن و پس از صحبت کردن بدون نقش لحظوی سرگئی بیزرکوف رو دعوت کنیم. لیکن ما همین گونه واخوری داشتیم. استاد سیدمرد دولتوف، من و سرگئی بیزرکوف یک صحبتی خیلی خوبه داشتیم که اون صحبت هیچگاه مزهش از گوشم نمیرد. برای من یک واقعی بزرگی زندگیم بود که خیلی یک هنرمندی که اینقدر کسبیتش والا است. ما بعد از این صحبت در تئاتر بودیم، نمایشنامه یسینین رو تماشا کردیم در اجرای خودی سرگئی بیزرکوف. گوبرنسکی تئاتر دارد که راهبری ایجادی همین تئاتر برداشت سرگئی بیزرکوف است. ما یک صحبتی خیلی عجیب داشتیم. برای من شخصیت و فهمیش و دنیا فهمی و صحبتی این نفری که استاد خیالی من است در رشته اکتیوری خیلی جالب بود. این گونه یک واخوری بود. اگر درباره این واخوری گپ زنم خیلی هم زیاد گپ میزنم، اما این واخوری با همین یک جمله این واخوری دربارش تمام میکنم که این واخوری یک تکانی جدی بود برای من بعد قدم های ایجادی من در ساحه تئاتر و کینو. این عکس چی میگه؟ این عکس جایزه بهترین فیلمنامه فیلم تنگنا است در شهر قزانی تاتارستان. بعد از گرفتن این جایزه این عکس گرفته شد. عکس خاطره‌ای. подписчикон шумо 26400 алака нафар шудагӣ. беҳтарин. мо шаб дидем инро. мақсади асосии шумо яъне ки бозоре ки аз саршавии бозори шумо бозори ютуб аст, бозори филм яъне ки фурӯхтан. то соли 2021 то анҷоми соли 2021 мехоҳед ки чӣ қадар бояд бошад подписчикони Суху Синемо? мехоҳам ки аз 500,000 нафар зиёд бошад. میخواهم که در سال 2021 یکم این بیماری خیلی آدم ربا کرونا ویروس از بین رود، مردم به حیات آسایشته برگردند. پیش از همه این بعداً بسیار میخواهم که در سال 21 چند نقشه های خیلی خوب و جدی ما عملی گردد و در سال جنبست 2021 با آن خاطر подписчикони ما زیاد شود که ما نتیجه نشان دهیم. من نمیخواهم که عادی بی نتیجه زیاد شود подписчик. تشکر میگم برای شما. این بود سوالهایی که ما برای شما پیشنهاد کردیم و در این لحظه بازم 10 سوال دیگر است. این هم باشه سوالهای بلیتز. سوال میشه شما یک کلمه دو کلمه جواب میدید. سوالهای تیز. خب کی آخرین مرتبه گریه کردید؟ دیدم. برای چی؟ برای
зиққи ҳое ки кай ман амалӣ карда метавонам нақшаҳоямро. дар анҷом додани кадом корҳо мушкилӣ мекашад? баъзе мушкилии ман ҳамин аст ки ман натавониста истодаам ки ба худам вақт ҷудо кунам, танҳо бошам. ҳозир яъне барои танҳогия кофтан мушкилӣ кашида истодам. вақтро шумо бисёр истифода мебаред ё ки вақт шуморо бисёр истифода мебарад? айни ҳол вақт маро бисёр истифода карда истодааст. ба худо боварӣ доред? беҳад. кадом одати худро партофтан мехоҳед? вақтро беҳуда сарф карданро. зеботарин зан барои шумо ғайр аз оила? оила ва модар? Не, ғайр аз оила зеботарин зан барои шумо? модарам албатта. ғайр аз пайвандон? зеботарин зан барои ман зебогиро дӯст медорам. ман намедонам, ман ин гуна зане ки ман масалан филмҳои бисёр мебинам, дӯст медорам ҳамон занҳое ки дар филм образи зебое иҷро мекунанд. ман дӯст медорам ботини онҳоя, на ин ки чеҳрашона. ҳунари онҳоя дӯст медорам, ботини онҳоя дӯст медорам. барои ҳамин як нафар надорам. ба волидонатон кай охирон маротиба тӯҳфа харида будед? як моҳ пеш. худро чанд фоиз хушбахт эҳсос мекунед? худро худованди бузург меҳрубон аст. ман худамро 100% хушбахт эҳсос мекунам. ман хушбахтам ки чашми бино дорам, гӯш дорам. ман хушбахтам ки ҳамсари мефаҳмидагӣ дорам, падару модари дуогӯ дорам. ман хушбахтам ки дӯстони зиёд дорам. ман хушбахтам ки ватани азиз дорам. ман хушбахт ҳастам ки мардуми дар рӯи замин ба фикри ман аз ҳама калорити инсонӣ боқӣ монда дорам. ман хушбахтам ки худованд бароям истеъдод додааст ва бадбахтам агар ки ин истеъдода истифода накунам ва бадбахтам ки барои миллатам хизмат карда натавонам. ташаккур мегӯям барои шумо. беҳтарин буд. ин буд саволҳои мо барои шумо. ва накун дар анҷом саволи шумо баҳри тамошобинони азизи телевизиони Азия ва инчунин дар ҳар гуна расонаҳое ки барномаи розро тамошо мекунанд, шумо метавонед як савол пешниҳод кунед барои тамошобинон ва вақте ки тамошобинон посухи дуруст доданд, шумо метавонед барои тамошобинон ягон тӯҳфа ягон чӣ пешниҳод кунед. яъне ман бояд саволе диҳам ки онҳо бояд ҷавобашро ёбанд. барои чӣ Комил Ёрматов ҳам асосгузори кинои тоҷик ва ҳам асосгузори кинои ӯзбек шудааст ва чаро аз Тоҷикистон рафтааст? сабаби асосӣ. баъни ин савол бояд тамошобинон омода шаванд. бале. тӯҳфааш осори мунтахаби филмҳои сухтсинамо 2015-2020 бояд гӯем ки дар остонаи соли 2021 мо тасмим гирифтем ки тамоми филмҳои муассисаи давлатии сухтсинамо дар диск дар фита бояд дар тамоми гӯшаю канори Тоҷикистон пайдо шавад ва ҳамин аввалин нусхаи ҳамин диск ба нафаре ки ин ҷавобро меёбанд тӯҳфа мегарданд бо имзои Музаффар коргардон. саломат бошед. мо ташаккур зиёд мегӯем барои ин ки омадед. бор дорам ки як суҳбати хуб шуд. кам бошад ҳам як паҳлӯи шуморо тамошобинон аллакай фаҳмиданд. чӣ гуфтин ҳастед дар охири барнома? бетаваҷҷӯҳ набошед. мо медонем ки камбудиҳои зиёд дорем. мо медонем ки он талаботи шуморо ба
кино қонеъ карда наметавонем барои он ки навқадам ҳастем, вале шумо дар ҳамин навқадамии моро дарк кунед, шиносед, бетараф набошед ва мо албатта кӯшиш мекунем ки ташнагии шумо аз дидани синамои тоҷикӣ шиканад ва орзуи мо ҳамин аст ки телевизионҳои тоҷик, кинотеатрҳои тоҷик на ин ки филмҳои ӯзбекиву туркиву хитои амрикоӣ бошад, балки филмҳои тоҷикӣ бо пешниҳоди беҳтарин зиндагиву рӯзгори осоиштаи Тоҷикистон нишон додан ва мушкилоти ҷомеа нишон додан бошад. рӯзатон хуш бод, ташаккур ки ҳастед ва кош ки ҳамин вақте ки барои тамошо кардани ҳамин барнома шумо ҷудо кардед беҳуда нарафта бошад. хуб, дар охир яке аз ҳунармандони беҳтарини Тоҷикистон Убайдулло Раҷабов барои шумо як таманниёти хуб доранд, инро гӯш мекунем. лекин медавад, меёбад, Таҷикистон меёбад. бо вуҷуди ҷавониш нигоҳ накарда, ҳунараш аз худаш болотар мешавад. яъне ӯ аллакай дар ҳамун сину соли худаш нест. ҳунараш гумон мекунӣ ки ягон одами таҷрибадидаи коргардони хуб аст ва зиндагию фалсафаи бисёр хуб чӣ мекунад. ман спектаклашам дидагӣ парвардмондагӣ аст. ман бисёр мехостам ки ҳамон равои шавад ва мутаассифона хай ҳастанд баъзе навченои мо ки чита надидаму нозад мана кушт мегӯянд. ҳамон барин ба қадри ин ман ба қадри иҷодкор бояд расид, бояд кӯмак кард, не ин ки арзи хуб будаш бояд шавад. ва ин ҷавон мебарояд. ҷавон бояд ин мушкилиҳоя бояд бинад, задухудҳои иҷодия бояд бинад, ин бухлу бахиливу инҳоя бояд бинад. ин дар санъат ин бисёр баъзиҳо ҳамихел пешбо додан нобуд шуда рафтанд, бисёриҳо ҳамихел нобуд шуда рафтанд, баъзешон ба шароб дода шуданд, баъзеш ба маишиятҳои иҷтимоӣ дода шуданд, ҳамихел мурда рафтанд. лекин ин мебарояд. ва ҳамин таманниёт барои шумо. умри устод дароз боду мо тавонем якҷоя ягон коре барои синема, барои миллат карда. саломат бошед. тамошобинони азизу арҷуманди телевизиони Азия, шумо тамошо кардед барномаи розро. номан Баҳоралӣ Умаров. барои шумо таманно мекунем ки ҳамеша саломат бошед ва меҳмони мо буданд коргардони муваффақ Муҳиддини Музаффар. саломат бошед. Ташаккур.